فلسطین کن مسلمان رحم، شام کن مسلمان رحم، عراق کن مسلمان رحم، اے اللہ ہندوستان کن مسلمان رحم، کشیر ہندین مسلمان رحم، کاسی مصیبت یا اللہ، کاسی مصیبت یا اللہ، اسلام اس کر سر بلندی آتا، یت کشیر تہاو اسلام بہار، یہ تہاو اسلام بہار، اس بناو پن نیکو کار بند، اس بناو دین خادم یا اللہ، بے انتہا چک منگنے آتا کرا، یش یاد دود منگن تی کراتا، ین یاد دود منگن تی کراتا، سانن جوان کر دینی زندگی آتا، سانن مستوراتن کر حیات پردہ آتا، اس کر پاک چشمہ آتا، پاک زبان کراتا، پاک دل کراتا، اے اللہ پاک روزی کراتا، حلال روزی کراتا، برکت وول رزق کراتا، یمن روزگار تمن سو روزگار، تمن روزگار تمن کرتا وسعت آتا، تمن کرتا برکت آتا، یا اللہ سانن قرضن کر ادا۔